maintenant سؤال بسيط. الصحافة تاع فرنسا بكل واحد ما قاعد يهضر على فاغنر دركا ولا على لابريزونس روس في المالي، لأن فرنسا اون كونتربارتي قبلت كو لا روسي تدخل للساحل او ميم تيتر لي امريكان سون بريزون دو مانيير ديسكريت مي فون رانفورسي لور بريزونس و فرنسا فا رانفورسي سا بريزونس اوسي اي لا روسي فا رانفورسي سا بريزونس دونك سي تادير قال جماعه قال حلوا الاراضي انا بدينا نقسمو، هذه هي الحكايه. دونك برافو شابو الى جوي ان رول دان تري غران ديبلومات. بصح نقول حاجه شفناها عندها معنى كبير في اوكران، عطاهم 1 مليار 200 مليون وسني معاهم دي زاكور دي شونج ايكونوميك اي كوميرسيو دون بلوز امبورطون سني لو بي دي جي لافارج تاع الجروب الستوم باريش 130 قطيره ولا ترام تي جي في وطرق وعفايس وديفلوبمون تاع الماء والاليمونتاسيون نو. نعطيكم دوكا البرونوستيك تاعي انا في نهايه الصراع هذا، راح تتبلور القوه الاوروبيه كقوه تكون عازله بين لوطون وبين القوه نتاع الدب الروسي، ما هي ثاني قوه. اوكرانيا راح تولي اكبر منطقه اقتصاديه للتبادلات بين اوروبا الشرقيه واوروبا الغربيه. بيان سور حنا ما جابنا مداح في قصيده. ندخلوا لافريقيا درك، حكايه اسرائيل واليونيون افريكان، واحد يقول لكم انتصرت الدبلوماسيه الجزائريه، واحد يقول لكم بابا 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 با با. دوك تشوفوا يا جماعه، اسرائيل بريزونت ايكونوميكمون اي بوليتيكمون دون 45 بي افريقيا. العب على روحك ما تشوفنيش، انا اللي نصرفك فيك بالكفوف وانت قول اني ما نكزيستيش. وي مدام دنيا ماكرون با اوبلي لافير دي سومارا سي لوتر موند ماتنو باسكو لاسترالي ال في بارتي دو لوجيكمون اي كولتورالمون دو لانجلتير دي ايتازوني وما ثاني جود بليس دي كوين رانا في لا ميم زون سي تروا غراند ارمي كي سو بروفيل وكل وحده بلاسباس د انفلونس تاعها ولاسباس جيوغرافيك كي تحمي مدام دنيا ثاني فرنسا عندها لو بلو غراند اسباس ماريتيم موند parce qu'on a beaucoup d'îles éparpillées un peu partout, donc on a un espace maritime immense. Voilà, on a joué à la fin. On a c'est tout. Bon, on a un petit peu. On a microscopique. On a gamin existé. Et parfois, ça a du bon. C'est le jeu du cognac et des cigares, yes. Cognac et cigares, tout ça, exactement. Mais, bon. On a bien dit... Ils ont trois siècles d'avance de soumission des peuples. Bien sûr. Voilà. Maintenant, qui m'a dit que c'est un sbah. C'est un kibsh. C'est un kibsh. C'est un kibsh. C'est un plastic. Mohamed Mohamed, min fadlika, oustad Elias, kayfa nastathmir as-sira fi as-sahel li salih al-Jazair. Chauf. كون نحبوا نستثمروا الصراع اللي في الساحل لصالح الجزائر، قضيه 6 شهور نوليو حنا الامر الناهي في الساحل. حنا ثاني عندنا ضباط عقادة عندهم اختصاصات مختلفه، راهم على روتريت. هاد الضباط العقادة هادو اللي على روتريت تقدر الدولة الجزائرية تعاونهم وتفتح لهم شركات أمن مسلحة لحماية المنشآت الاقتصادية في العالم، وين يعيطوا لهم يروحوا. مثلا سوناطراك عندها قاعدة استثمار في النيجر، ايبان مدوا ان كونترا للقوات هذه، كيف اسمهم الرواسة فاغنر
حنا نسموهم علي حنا نسموهم الجرموني. فوالا واحد فاغنر، واحد بلاك ووتر، واحد عنده حنا نسميهم عيسى الجرموني، قوات عيسى والله شركات عيسى الجرموني للامن العام. سيقوي درز الضام والله. اي بيان سور نديرو كيما يديرو لي روس، صافي دير ليطا اوفيسييل فا يوتيليزي لي سيرفيس دو رونسينيامون بور بلاصي لي سوسيتي دو سيكوريتي ارمي هادو ان بو بارتو او ساحل، لانه حنا لا نتدخل في شؤون الدول المجاوره. بصح هذه شركه بريفي كي تعطيها كونطرا اون باز كلكو بار تروح تخدم على روحها. كذلك بعض لي ريزو اكزيستون دو بي لونطون والعلاقات اللي عندنا في افريقيا والتجربه اللي عندنا مع افريقيا تخلينا نتحركوا بكل اريحيه في المنطقه هذه. كاين شعوب بزاف قادرين يطلبوا الاستقلال في وسط الساحل، وحنا ندعموا الحركات التحرريه لانها حركات انسانيه. مثلا عندنا الثوار اللي في تشاد مساكن عندهم حقوق مهضومه، مش يا اللي مالا كاين جزائريين مصلحين ربي مطيح فيهم الايمان يدخلوا لقوات الامن هذه الخاصه ويروحوا عندهم يعاونوهم. مثلا حوايج بزاف، رحله الشتاء والصيف، رحله الجنوب والشمال. محمد شوف نهار الجزائر يحكموها اللي يحبوها ولادها يعني ويحبوا يهزوها. الجزائر طلعت تسويت زير لامبورغيني، زير لامبورغيني. مالوريزمون اللي في الفولون مش عارف جريا نادي. بون ميسيو كلمة الختام، لو بري مو دو لا فان، لو بري مو دو لا فان. دو توت فاسون يا دو شوز كي فو رتنير، سي تون اناليز بروفيسيونيل دو سكي سباس دون لو موند بور سافوار فير دو سكو comprend par là qu'un Algérien peut faire autant que le Français ou l'Américain. Bien sûr. En Afrique, ça c'est évident, ça j'ai très très bien compris. Je pense que tu as tout le monde dans le conflit libyen, même au Sahel, parce que je pense, enfin je ne pense pas, mais certains, c'est le premier à dire, attention, les Russes vont rentrer au Sahel. Mm. Qui aurait pu croire au moment où tu le disais, les Russes étaient à 4 000 lieues, ils vont venir avec Wagner et compagnie de côte. Ou bien je me trompe. Non, non. Les Russes allaient bien être dans le Sahel et que ça allait être un conflit entre Américains, Français et Russes. On l'a annoncé. On l'a annoncé comme on a annoncé l'arrivée des Turcs avec les mercenaires syriens. Exactement. Oui. Et tu as même dit que ces mercenaires, Erdogan ne va pas leur payer un billet d'avion de retour à leur pays. Exactement. Qui sont à nos frontières et qui peuvent très bien venir se promener chez nous. Mm. Ça, tu l'as dit et tu l'as redit. Maintenant, l'analyse que tu fais concernant la visite de Macron, je pense personnellement que ni BFM, ni France 24, ne peuvent, ni RT même, mm. ne peuvent se permettre de faire ton analyse parce que... Parce que j'ai écouté un petit peu ce qu'ils ont dit, j'ai écouté attentivement ce que tu dis, ils sont à côté de la plaque. La vérité, elle est chez toi, elle est dans ce que tu dis, dans ce que tu expliques. Mm-hmm. Maintenant, Kimagult, ce qui est vrai aussi, c'est que c'est des gens qui ont 3 siècles d'avance de soumission, donc ils savent comment faire, mais ce qui est très important, ce qui est rassurant, Lies, c'est que toi et leurs démarches initiales savent comment ils font.